ادعوا لي وافعلوا لي لايك ومتابعة. هيا اذا شفت صاحب المحل عادو فاتح وعادو بيطلب الله، ادعي له ان ربي يثبته ويستمر على البيع والشراء هذا، يستمر. ادعو له وسوي له لايكات، واذا يسوي منشورات فعل له تعليق ومتابعة وامور طيبة. ليش يوصل لك رساله؟ لانه صاحب المحل هذا العادو فاتح بجنب هذا يعني التعب والعمال وضرايب وجن وعفاريت، ها، وفوق هذا كل عاد ايجارات، يعني شغله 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 مكابده، قتله مقاتله طيبه، لانه بيورد ولا بيدي بضاعة من السوق ولا يشتري من واحد غيوب. انا اشتريت من واحد غيب على اني بضاعة، قلت عرضه توصل عندك فيها نقطة فيها نقطه. طبعا انا وصلت الحين ابيعهن براس المال، الذي بيبيع براس المال خسران، بس لعند المتابعين مانيش خسران. نوصل لهذا لعندي اشياء بيعين شريحتين بنفس الوقت، يوم موبايل VoLTE وGSM، الذاكرة 16 وزرارات وفخم جدا، يعني شاحن Type C ويدعم جميع التطبيقات ويبث 4G لاي جوال، يبث ل 16 جوال، يبث هذا يطلع الشبكة من تحت الارض. وبكم نقول لكم السعر هذا؟ ب 8 و5، ب 8 و5. ادعوا لي وافعلوا لي لايك ومتابعة.